أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الإيجاز والإطناب والمساواة. بۇ ئىجاز، ئىتناب ۋە مۇساۋاتنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مەتنى تەلخىس، تەلخىسى مىپتاھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى ئوقۇپ، مۇقەددىمە تۈگەپ، ئۇنىڭدىكى مەقسەت بولغان مانا شۇ بىرىنچى بابقا كەلگەنتۇق. بىرىنچى باب ئىلىم مائانىنىڭكى ئۈستىدە توختىلدى. ئىلىم مائانى سەككىز باب بولىدۇ، شۇنىڭدا مۇنھەسىر بولىدۇ دېگەن. مانا ئالدىنقى دەرسىمىزدە يەتتە دانە بابنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگەپ ھازىر ئەمدى سەككىزىنچى بولغان، مانا ئىجاز، ئىتناب، مۇساۋات. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلدۇق؟ كەلدۇق دەيدۇ ئەمدى. يەنى بىر كالامنىڭكى قىسقا بولۇشى، يەنە بىر كالامنىڭكى ئۇزۇن بولۇشى، يەنە بىر كالامنىڭكى مانا نېمە بولۇشى ئۇ؟ باراۋەر بولۇشى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلىم مائانى بولغاندىكىن، ئىلىم مائانى دېگەن گەپ، مانا ئالدىنقى دەرسىم ئوقۇغاندىكىن، بۇ ئىلىم مائانى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە بولسا بۇ بىر پەن. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ ئىچىدىكى خىيال قىلغان ئاشۇ نەرسىنى كېرەكنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم، مۇخاتەپ بولغان ئادەمنىڭكى ئەھۋال، مۇخاتەپ بولغان ئادەم، مەن ئۇقتۇرغۇدەك دەرىجىدە بىر گەپنى دېگەن بولسا، شۇ گەپ تىڭشاۋاتقان ئادەمنىڭكى ماقامى ۋە ئەھۋالىغا قاراپ، مەن ئۇقتۇرغان بولسا، بۇ نېمە دەيتتۇق ئۇنى؟ ئىلىم مائانى، مائانى ئىلمى دەيتتۇق. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلدى ئۇنى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى، مۇشۇ توغرۇلۇق تەتقىق قىلىدىغان بىر پەن ئەمدى. پەن بولغاندىكىن، مانا بۇ پەننىڭكى ئۆزى مانا سەككىز خىل بولىدۇ دېدى. سەككىزدە مۇنھەسىر بولىدۇ دەپ شۇنداقچۇ دېدى. مانا ئۇ، چۈنكى مۇپرەتنىڭ ئۈستىدە توختالمايدۇ. كالام جۈملىدىن ئىبارەت بولغان ئۈستىدە توختىلىدۇ. ئۇنداق بولغاندا كالام جۈملە بولۇش ئۈچۈن نېمە بولۇشى كېرەك؟ مۇسنەد، مۇسنەد ئىلەيھ، ئىسناد. مانا ئۈچى تۈگىدى. ئۈچى تۈگەندىن كېيىن ئىنشا بولۇشى كېرەكمۇ ياكى خەبەرمۇ؟ ئىنشا ئۇ تۈگىدى. ئۇ قەسىر بولۇشى كېرەكمۇ؟ ئۇچۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. قەسىر بولۇش كېرەكمۇ دەپ ئۇنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ۋەسلىمۇ، پەسلىمۇ؟ ئۇ گەپ نېمە قىلدى ئۇ يەردە؟ ئۇ گەپچۇ تۈگىدى. ئەمدى ھازىر تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن نېمە كەلدۇق؟ ئەنە ئەڭ ئاخىرقى بولغان ھېلىقى كالامنىڭكى ئۆزى قىسقىمىكەن، لەپزى قىسقىمىكەن ياكى ئۇزۇنمىكەن ياكى شۇ مۇخاتەپنىڭكى ئەھۋالىغا مۇتەكەللىمنىڭ دېگەن گېپىنىڭ ئۆزى مۇۋاپىقمىكەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ شۇ گەپنىڭ ئۆزى، شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام سەككاكى. ئەمدى ئىجاز دېگەن نېمە؟ ئىجازنىڭكى لۇغەت مەنىسى، نېمە دەيدۇ؟ ئەۋجەزە يۇجىز ئىجاز، ۋەجەزە يەجۇز ۋىجازەتەن دەيدۇ، قىسقا دېگەن گەپ. ئەۋجەزە يۇجىز ئىجاز، قىسقا قىلدى. يەنى ئۇزارتمىدى، يەنى قىسقا، تەقسىر دېگەن نېمىدە؟ مەنىدە. مانا ئەتنەبە يۇتنىبۇ ئىتناب دېگەن نېمە قىلدى؟ ئۇزارتتى. ئۇزارتتى. ئەتۋەلە يۇتۋىلۇ ئىتالەتەن دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. ئەمدى مۇساۋات دېگەنچۇ؟ ساۋا يۇساۋى. مۇساۋاتۇن دېگەن گەپ باراۋەر بولدى دېگەن گەپ. يەنى ئىككىسى ئوخشاش شۇ بولدى دېگەن نېمە بولىدۇ؟ لۇغەت مەنىسى شۇ بولىدۇ. ئەمدى ئۇ يەردە ئەمدى بىزنىڭكى ھازىر ئىلىم مائانى ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدا ئىما نېمە؟ ئىجاز، ئىتناب، مۇساۋات دېگەن نېمە؟ دەيدۇ. دېسە، مانا بۇ ئىلىم مائانىنىڭكى پېشۋاسى بولغان، ئىككىنچى ئۇستاز دەپ ئاتالغان ئىمام سەككاكى مانا تۆۋەن گەپنى دېدى. چۈنكى بۇ ئادەم دېگەن گېپى ئىلىم مائانى ئۆلىمالىرىغا ۋاكالىتەن دېيىلگەن گەپ. دېيىلگەن گەپ بولغان بۇ گەپنى، ئىجازنى، ئىتنابنى، مۇساۋاتنى تەرىپ قىلىپ باقىلى، بۇ نېمە دەپ تونۇشتۇرۇپ بۇ ئىلىم مائانى ئۆلىمالىرى دېسە، ئىمام سەككاكى تۆۋەن گەپنى نېمە قىلدى بۇ يەردە؟ دېدى. دېگەندىكى بۇ گەپ راستمۇ، راست ئەمەسمۇ دەيدۇ. دېسە، ئىمام سەككاكى دېدى. ئىلىم مائانى ئۆلىمانىڭ ئىستىلاھىدىكى ئىجاز. ئەمما ئىجاز، ئىتناب، بىر كالامنىڭكى ئىجاز ۋە ئىتناب بولۇشى، يەنى قىسقا ۋە ئۇزۇن بولۇشى، شۇ ئىككى كالامنىڭكى ئىككىسىنىڭكى مانا نىسپىي بولغانلىق جەھىتىدىن. چۈنكى بىر گەپنىڭ ئۆزى ئۇزۇن بوپتۇ دېگەن گەپ نېمە قاراپ ئۇزۇن بوپتۇ دەيمىز؟ بېكەر ئۇزۇن بوپتۇ دەيمىز، يەنە بىر نەرسىگە قاراپ دەيمىز. بىر گەپنىڭ ئۆزى قىسقا بوپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھا، ئۇزۇن قاراپ، ما قىسقا ئىكەن دەيمىز. ئۇنداق بولغاندا ئىككىسى نېمە بولدى بىر-بىرسىگە؟ ئىزاپەت، يەنى نىسبىيچۇ بولغان، نىسبەت بولغان بىر ئىش. نىسبەت بولغان ئىش بولغانلىقى ئۈچۈن، مانا ئاسان بولمايدۇ. مانا گەپ بۇ ئىككىسىدە ئاسانچۇ بولمايدۇ. بۇنى، بۇ ئىككىسى گەپ توختىتىپ، مانا بۇنىڭكى ئىلىم مانى ئۆلىمانىڭ ئىستىلاھىدا مانا ئىجاز دېگەن ماۋۇ، ئىتناب دېگەن ماۋۇ دەپ ئۇنى تەرىپ قىلىپ تونۇشتۇرۇش ئاسان ئىش ئەمەس دەيدۇ. بۇ نېمە؟ چۈنكى نىسبىي بولغاندىن كېيىن نىسبىي نەرسىگە ئۆرپ-ئادەت قارىتىلغان گەپ ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى تونۇتقىلى بولمايدۇ، تەس دەيدۇ. پەقەت تەھقىقنى تەرك ئېتىش بىلەن ئاندىن كېيىن نېمە قىلغىلى بولىدۇ بۇنى؟ ئاندىن كېيىن تونۇتقىلى بولىدۇ دەيدۇ. ئۇ چاغدا ئىنچىكىرەك بىر-بىرلەپ، تېخىمۇ چوڭقۇر، تېخىمۇ چۇخچىلاپ، بۇنداق قىلىشتىن ئىبارەت بۇ، ئاندىن كېيىن قىلمىساق، ئاندىن كېيىن ئىتناب دېگەن ماۋۇ، ئىجاز دېگەن ماۋۇ دېسەك، ئاندىن كېيىن بۇ ئىجازلار ئىتنابنى تەرىپ قىلغۇچى، تونۇشتۇرغۇچى بولىدۇ دەيدۇ. ئىككىنچىسى، ۋە قۇرۇش بىلەن، ما ئىجازكەن، ما ئىتنابكەن دېگەن گەپنى مانا قۇرۇش بىلەن نېمىگە؟ ئۆرپ-ئادەتتىكى ئىشقا. يەنى ئۆرپ-ئادەتتە ئىنسانلار نېمە؟ ئۆرپ-ئادەتكە قاراپ ئاندىن كېيىن، ھە، مانا قاراپ، ئۆرپ-ئادەت ما گەپنى ئۆزى ما ئادەم مانداق قىلىدىكەن، مانا قاراپ قىسقا بوپتۇ. ئۆرپ-ئادەتتە ئەسلى ما ئادەملەر مانا مانداق گەپ قىلىدىكەن، بۇنى قاراپ ما ئادەم ما گەپ ما ئۇزۇن بوپتۇ. دەپ، مانا مۇشۇ ئىككىسىگە تايىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئىجاز ئىتنابنىڭكى ئۆزىنى ئۇققىلى بولىدۇ. بولمىسا نىسبىي بولغاننى ئۇققىلى بولمايدۇ، تەرىپ تونۇتقىلى بولمايدۇ. دەپ شۇنداق شۇ دېدى. ئەمدى بۇ ئەمرى ئۆرپى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۆرپ-ئادەتكە مەنسۇپ بولغان ئىش دېگەن گەپ. بۇ يەردە ئەمرى ئۆرپى دېگەن گەپنىڭ ئۆزى ھەر بىر ئادەم ئۆرپ-ئادەت ئەمەس. بۇ يەردە دېگىنىمىز، بۇ ئەمرى ئۆرپى دېگەن نورمال ئادەملەرنىڭكى ئادەتلەنگەن ئۆرپ-ئادەت ئىشىدۇر. يەنى نېمە دېگەن گەپ؟ نورمال ئەۋسات دېگەن ۋەسەتتە ئۇنىڭ جەمئىسى ئەۋسات بولىدۇ. نورمال تەبىقىدىكى ئىنسانلارنىڭكى ئۆز ئوتتۇرىسىدا گەپ قىلىشقان ۋاقتىمىزدا ئادا دېيىشىپ گەپلىشىدىغان بىر سۆزلىرى بار. مانا مۇشۇدۇر. يەنى ئۇلارنىڭكى ئۆرپ-ئادىتىدە، يەنى ئۇلارنىڭكى سۆزى، ئۇلارنىڭكى ئۆرپ-ئادىتىنىڭكى قىلىدىغان ۋاقتىمىزدا مەنىنى ئادا قىلىدىغان نېمىسىدۇر ئۇ، مانا جارى بولىدىغان جايىدۇر. يەنى ئۆرپ-ئادەتتىكى نورمال ئادەملەرنىڭ ئۆزىنىڭكى ئۆرپ-ئادەتتە بىر مەنىنى ئادا قىلغان بولسا، ئۇلارنىڭكى ماڭغان يولى قاۋۇ. مانا بىز بۇ يەردە ئۆرپى دېگىنىمىز مۇشۇنچە نېمە قىلىمىز ئۇنى؟ نورمال ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى مەقسىتىنى ئىككىنچى بىر ئادەم ئۇقتۇرۇشتا ئىپادىلەيدىغان ئاشۇنداق بىر گەپلىرى بار ئۆرپ-ئادىتىدە. شۇ گەپنى بۇ يەردە ئەمرى ئۆرپى دەپ مۇشۇنىڭ ئۈچۈن دەيمىز. ئانداق بولغاندىكىن ئىتناب ئىجازىنىڭكى ئۆزىنى بىلىشتە نورمال ئۆرپ-ئادەتتىكى ئىنسانلارنىڭ ئۆزى گەپ قىلىۋاتقان ئاش گېپىگە قاراپ ئاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن قۇرساق، ئاندىن كېيىن، ھە، ما نېمە ئىكەن، ئىجاز ئىكەن، ما ئادەم ما گېپىگە قاراپ، ما گەپنىڭ ئۆزى ئۇزۇنكەن دەپ شۇنداق ئۇقۇلىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. مانا بۇ گەپ، مانا بۇلارنىڭ سۆزى داڭلانمايدۇ، بالاغەت بابىدا ھەم تەنقىدلەنمەيدۇ. ۋوي، بۇ بولماپتۇ دېمەيدۇ. بۇنى داڭلاپ، ۋوي، بەك ئوبدان گەپ قىپتۇ دېمەيدىغان نورمال ئۆرپ-ئادەتتىكى نېمە؟ ئىنسانلارنىڭ گېپى مانا مۇشۇ. مۇشۇنىڭغا ئاساس قىلىپ، ئاندىكى ئۆرپ-ئادەتكە دېسەك، تۆۋەن تەبىقىدىكى ھېچنېمىنى بىلمەيدىغان، ئوقۇپ باقمىغان ئادەم دېمەكچى ئەمەس. يەنى بەكمۇ ئوقۇمىغان، ئوقۇمايمۇ قالمىغان، نورمالدا ئۆزىنىڭ دېگەن گېپىنى ئۆزى ئىككىنچى بىر ئادەمگە ئۇقتۇرالايدىغان، مۇشۇنداق دېيىۋاتقان بىر خىل ئۆرپ-ئادىتى بار. مانا مۇشۇ ئۆرپ-ئادىتىنى كۆرسىتىمىز بۇ يەردە. شۇنىڭغا ئاندىن كېيىن بۇ يەردە ئىتناب ئىجازىنىڭ ئۆزىنى شۇنىڭغا ئاندىن قارىساق، ئاندىن كېيىن ئۇققىلى بولىدۇ، دەپتۇ ئىمام سەككاكى. ئاندىن كېيىن ئىجاز نېمە دەيدۇ ئىمام سەككاكى؟ ئىجاز دېگەن، مانا، مەقسۇدنى، يەنى مۇتەكەللىم ئۆزى ئىرادە قىلغان ھېلىقى مەقسىتىنى نېمە قىلىشتۇر؟ ئادا قىلىشتۇر. مانا مۇتائارىپ بولغان ئىنسانلارنىڭكى گېپىدىن سەل ئازراق بىلەن نېمە قىلىشتۇر؟ ئۇنى ئادا قىلىشتۇر. يەنى ئۆرپ-ئادەتتە تۆت-بەش ئېغىز گەپ بىلەن ئادا قىلىدىكەن. بەكمۇ ئوقۇمىغان، ئوقۇمايمۇ قالمىغان ئادەملەر. مانا ئىختىسار، مانا ئىجاز دېگىنىمىز ئاشۇنىڭدىن ئىككى ئېغىز، يا بىر ئېغىز گەپ، يا ئۈچ ئېغىز ئادا قىپتۇ. بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئۇنى ئىجاز دەيمىز. ئىتنابچۇ؟ ئىتناب، يەنى ئۇزارتىۋاتىمەن، ئۇزۇن گەپ دېگەننىڭ ئۆزىنى. شۇ گەپنىڭكى ئۆزىنىڭ مەقسىتىنى ئادا قىلىشتۇر. شۇ ئۆرپ-ئادەتتە نورمال ئىنسانلارنىڭكى نېمىسىدىن، ئۆرپ-ئادىتىدىن. نورمال ئىنسانلارنىڭ ئۆرپ-ئادىتى دەۋاتقان گەپتىن سەل جىقراق نېمە قىلىشتۇر، ئۇنى ئادا قىلىشتۇر. مەسىلەن، تۆت، ئۈچ ئېغىز گەپ قىلغان يەردە تۆت يا بەش ئېغىز گەپ بىلەن ئادا قىپتۇ ئادەم. بىر مەقسەتنى. بىر مەقسەت نورمال ئادەم قانچە گەپ بىلەن مەقسەتكە ئادا قىلغان؟ ئۈچ ئېغىز گەپ بىلەن. بۇ ئادەم قانداق قىپتۇ؟ تۆت ئېغىز يا بەش ئېغىز قوشۇپ، شۇ مەزمۇننىڭ ئۆزى شۇ. شۇنى ئادا قىپتۇ. ئۇغان بولسا نېمە بولىدۇ؟ ئىككى ياكى بىر ئېغىز گەپ ئۇ چاغدا ئوشۇق بولغان ئىتناب دەيمىز دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى ئىمام سەككاكى، ئىختىسار دېگەن نېمە دېدى. ئەمدى بۇ يەردە ئىختىسار ۋە ئىجاز ئىككىلىسى ئوخشاش. نېمە؟ ئىختىسار دېگەن ئىجاز قىسقارتتى، ئىختىسارمۇ خەسر. يەنى خەسر دەيدۇ، بەل دەيدۇ. بەلدەك ئىنچىكە قىلىندى دېگەن گەپ، گەپنىڭ ئۆزى. يەنى نېمە دېگەن گەپ؟ نورمالدىكى مۇنداق قىلماي، سەن ئىنچىكە قىلىپ سىقىپ مۇنداق نېمە قىلدى دېگەن گەپ. ئۇنداق سىقىپ چىققاندىن كېيىن، ما قورساقنى جىق نەرسە بولغاندەك، ئىختىسار گەپ قىلدى دېگەن گەپ لەپزى قىسقا، مەنىسى جىق دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن دېدى ئىمام سەككاكى، ئىختىسار، شۇ ئىختىسارنىڭكى نىسپىي بولغانلىق جەھىتىدىن. ما گەپ نېمە بۇ؟ مۇختەسەر بوپتۇ دېگەن گەپ نېمە بۇ ئۆلچەم؟ بۇ بىر نىسپىي، قانداقكى ئىجازغا ئىتناب بولغاندەك. بۇمۇ بىر نېمە؟ نىسپىي ئىش. نىسپىي ئىش بولغانلىق جەھىتىدىن قايتىدۇ. بۇ ئىختىسار شۇ مەنىنى ئادا قىلىشتا بىر قېتىم ما سەبەققە. بىر قېتىم نېمىگە؟ ئۆتۈپ كەتكەن نەرسىگە نېمە؟ ئۆرپ-ئادەتتە نورمال ئادەملەر دېيىلىۋاتقان ئاش گەپكە نېمە قىلىدۇ؟ قايتىدۇ. يەنى بىر ئادەم ئۆرپ-ئادەتتە بىر مەقسەتنى ئادا قىلسا، قانداق قىلىدىكەن؟ ئۈچ ئېغىز بىلەن گەپنى نېمە قىلىدىكەن؟ ئۇنى ئادا قىلىدىكەن. ئادا قىلغان بولسا، ما ئادەم قوپۇپ، شۇ مەزمۇننىڭ ئۆزىنى ئىككى ئېغىز بىلەن بادا نېمە قىپتۇ؟ ئادا قىپتۇ. ئادا قىلغان بولسا، ئادا قىلىش نېمىسىدىن، ئۇقتۇرۇش نېمىسىدىن ئوخشاش بولغاندىكىن، ما ئادەم، ما ئادەمنى ئۈچ ئېغىز قىپتۇ، ما ئادەم نېمە قىپتۇ؟ ما ئادەم ئىككى ئېغىز ئىپادىلەپتۇ. ئىپادىلىگەن بولسا، دېمەك، ما گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇختەسەرچۇ بولىدۇ، دەيدۇ. شۇڭا بىزنىڭكى كىتابلاردىكى مۇختەسەر دەپ ئاتالغان كىتابنىڭ ئۆزى شۇ. مۇختەسەر دەپ ئاتالغان كىتاب شۇ، ئۇنىڭ نەچچە شەرھىسى بولىدۇ. ھازىر بىز شۇ، بىز ئوقۇۋاتقان مانا مەتنۇ تەلخىس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ تەلخىسۇل مىپتاھ، مۇلەخخەس قىلىندى، تەلخىس قىلىندى دېگەن گەپ. تەلخىس قىلىندى دېگەن نېمە دېگەن گەپ؟ قىسقارتىلدى، خۇلاسىلەندى دېگەن گەپ. شۇڭا بۇنى مەتنى ئوقۇغاندىكى، مەتنى ئاندىكى بىر مۇنچە ئالىم شەرھ قىلىپ كەتكەن گەپ. شۇ شەرھ قىلغان گەپنىڭ ئۆزى ئاش مەتنىدىكى گەپنى ئىچىگە سىغدى دېگەن گەپ بولىدۇ. نېمە سىغدى دېگەن؟ شۇڭا مۇختەسەرات ۋە تەلخىس دەپ ئاتىشىش سەۋەبچى شۇ. مۇختەسەر ۋىقايە، كاپىيە، ئاۋامىل، زەنجانى، مۆزى دېگەنلەر ھەممىسى مۇختەسەرات دەپ ئاتايمىز. نېمىش مۇختەسەرات؟ چۈنكى ئۇ كىتابنىڭ ئىچىدىكى ھەر بىر گەپ بىر مۇنچە مەزمۇننى سىغدۇرىدىغان گەپ. ئەمما نورمالدىكى ئادەم بولسىچۇ، نورمال ئادەم، بەكمۇ ئوقۇمىغان، ئوقۇمايمۇ قالمىغان ئادەملەر ئاش كىتابنىڭ مەزمۇنىنى قىلسا، مەسىلەن، مۆزىنىڭ ئۆزى 15، نېمە، 10 ۋاراق بولغان بولسا ياكى 15 ۋاراق، بۇنى نورمال ئادەمگە 25، 30 ۋاراق يازىمىز. ئەمدى بىلمىگەن ئادەمگىچۇ، ئاندىن بىلمىگەن ئادەم شەرھى قىلىپ ئاندىن كېيىن، ما مۇنداق دېگەن بولدى، لۇغەت مانىسى ماۋۇ، ما ئايا يانىدۇ، بۇ دېگەن شۇ، بۇنىڭ زىمىرى ئايا يانىدۇ، بۇ مۇنداق دېگەن گەپ دەپ بىر مۇنچە گەپنى دەيمىز. بۇ بىر مۇنچە گەپ دەيمىز. يەنى دېمەك، مۇختەسەر دېگەن گەپچۇ شۇ. ئۆرپ-ئادەتكە دېگەن قايتىدۇ. ۋە يەنە بىر قاتار ئىختىسار بولغانلىقنىڭ ئۆزى يەنە بىر قاتار قايتىدۇ. نېمىگە؟ ماقامنىڭكى بولماقلىققا لايىق، مانا زىكىر قىلىنغان نەرسىدىن سەل كېڭىراققا. يەنى زىكىر قىلغان، يۇقىرىدا مۇتارىپ بارغۇ، ئاشۇنىڭدىن سەل كېڭەيتىۋاراق، نەرسىگە سەل ئوشۇقراق گەپ قىلىمىز. نېمىشقا؟ ماقام شۇنى تەقەززا قىلىدۇ. شۇنى تەقەززا قىلغاندىن كېيىن، ماقامنىڭ ئۆزى بەك ئىلمىي ئادەملەر، پروفېسسور، دوكتور، ئاللامە، بىر قانچە كىتاب ئوقۇپ بولغان ئادەملەر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆرپ-ئادەت نورمال بولسىمۇ، لېكىن ماقامنىڭ ئۆزى شۇنى تەقەززا قىلىدۇ. تەقەززا قىلغاندىن كېيىن بۇ ئادەم شۇنچىلىك گەپچۇ قىلىمىز. گەپ قىلغاندىن كېيىن نېمە بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى مانا مۇختەسەر بولىدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز ئۇنىڭغا قايتۇرىمىز دەپتۇ ئىمام بۇخارى، نېمە؟ ئىمام سەككاكى. ئىمام سەككاكىنىڭكى بۇ ئىتناب، شۇنىڭدەك ئىجاز، بۇنىڭكى ئۆزىنى تەرىپ قىلىپ، مۇشۇنداق دېيىشتە بۇنىڭ نەزەر بار دەيدۇ. ھەر قانداق كاتتا بولۇپ كەتسۇن بۇ ئادەم، لېكىن ما ئادەمنىڭكى ما گېپى توغرا بولمىدى دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا؟ بىر شەيئىنىڭكى نىسپىي بولۇشى تەقەززا قىلمايدۇ ئۇ، ئۇنىڭكى مەنىسى تېگىگە چىقىرىپ ئۇقتۇرۇشى نېمە قىلمايدۇ ئۇ؟ مانا تېگىگە چىقىرىپ ئۇقتۇرۇشى تەقەززا قىلمايدۇ. بىر نەرسە نىسپىي بولغاي. بۇ نىسپىي بولدى دېگەن گەپ، بۇنىڭكى، مەنىسى ئۆزىنى، مەزمۇنى ئۆزىنى تېگىدىن چىقىرىپ ئۇقتۇرغىلى بولمايدۇ دېگەن گەپنى تەلەپ قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلمايدۇ. ئۇ باشقا گەپ، بۇ باشقا گەپ. ئەمما بىر نەرسە ئۆزى نىسپىي بولغاي. ئەمما ئۇنىڭكى مەنىسى تېگىدىن چىقىرىپ، مانا ھەد قىلىپ، يەنى ھەد ۋە رەسىم قىلىپ، مانا ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالدۇرۇپ، چىقىرىدىغان نەرسىنى چىقىرىپ، مانا ما نەرسە شۇ دەپ ئۇنداق تونۇش نېمىسى بار، ئىمكانى بولىدۇ. ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى. ئاندىن كېيىن ئۇندا تەقەززا قىلمايدۇ. نېمە دېدى ئىمام سەككاكى؟ ئىمام سەككاكى ئۆزى بۇنى تىككە چىقىرىپ ئۇققىلى بولمايدۇ. بۇ ئىتناب، بۇ ئىجاز بولغانلىقىنىڭ ئۆزى نېمە قىلغىلى بولمايدۇ؟ بۇنى تىككە چىقىرىپ ئۇققىلى بولمايدۇ دېدى. ئۇ نېمىشقا؟ نىسپىي بولغانلىق جەھەتتە دېدى. ھوي، ئىمام سەككاكى، ئۇنداق دېمەڭ. ھەر نەرسىنىڭ ئۆزى نىسپىي بولغاي، ئۇنىڭكى تېگىنى، ئۇنىڭكى مەنىسىنى تېگىگە چىقىرىپ ئۇققىلى بولغاي، ئۇ تەس بولغاي، ئۇنداق ئىش يوق. نىسپىي دېگەن باشقا، ئۇ تېگىگە چىقىرىپ تۇرغان باشقا. بىر نەرسىنىڭ ئۆزى نىسپىي بولسۇن، ئۇنى تېگىگە چىقىرىپ، تازا ئاشۇ ئىنچىكىلىك بىلەن ئوقۇش ئىمكانىيىتىمىزچۇ بار، ئۇچۇ بولىدۇ. بۇ توغرا بولمىدى گېپىڭىز. ئىككىنچىسى، ئىككىنچىسى نېمە دېدى ئاندىن كېيىن؟ بۇنىڭكى ئىجاز ئىتنابنى بىلىش ئۈچۈن ئىككىنچى ئىش، نورمال ئۆرپ-ئادەتتىكى ئىنسانلارنىڭكى سۆزىگە، يەنى ئۆرپ-ئادەتكە قارايمىز. ئاندىن كېيىن ما ئىجازكەن، ئاندىن كېيىن ما ئىتنابكەن دەپ ئوقۇيمىز دېدى. دەيدۇ ئىمام ما مۇسەننىپ. ئاندىن كېيىن قۇرۇش. ئىجاز ۋە ئىتنابنى بىلىشتە ئۇنى قۇرۇش، مۇتائارىپقا قۇرۇش. يەنى نورمال بىر ئادەمنىڭ گېپىگە قاراپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىمىز، بۇنى بىلىمىز دەپ قويۇشنىڭ ئۆزى ۋە بەست مەۋسۇپقا، يەنى يۇقىرىقى ئاشۇ ئادەمنى، بۇنىڭكى مانا نورمال ئادەمنىڭ سۆزى ما، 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 ما دەپ مۇنداق قىلىش كېرەك دەپ ئانى يېيىشقان، بۇنىڭغا ئۇنداق دەپ قويۇشنىڭ ئۆزى بۇ نېمە قىلغانلىق بولىدۇ؟ رەت قىلغانلىق بولىدۇ جاھالەتكە. جاھالەتكە نېمە قىلغان بولىدۇ؟ رەت قىلغان بولىدۇ. ھوي، بىر ئادەمنىڭ كۆزىنى، بۇمۇ نىسپىي ئەمدى. بۇ نورمال ئۆرپ-ئادەتتىكى ئادەمنىڭكى ئۆرپ-ئادەت قايتۇرىمىز دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ ئادەم جىق ئادەم بىلمەيدۇ. ئۇنىڭكى ھەممە گەپنى ئاشۇ ئاختۇرۇپ بېرىپ ئوقۇش كېرەكمۇ؟ ئوقۇپ بولالمايدۇ. بۇنى ئاپىرىپ، بۇنى جاھالەتكە قايتۇرۇۋەتتۇق. تېخى ما بىلمەيدۇ دەپ ئولتۇرۇپ، تېخى يەنە بىر جاھالەتكە بېرىپ قالدۇق. بۇ نېمە بولمىدى ئۇ؟ دۇرۇسچۇ بولمىدى. ئىمام سەككاكى دەيدۇ. دېگەندىكىن ئەمدى بۇ ئادەم دەيدىكى، ئۇنداق بولسا نېمە دەيمىز بۇنى؟ سىز دەپ بەققىن تونۇشتۇرۇشنى. تەرىپىنى دەپ بەققىن دېسە دەيدىكى، ئەقرەب. ئەمدى مۇشۇ دېمەكچى ئەمەس. يەنى ئىمام سەككاكى بولمايدۇ دېدى. مۇشۇنى قىلساق بولىدۇ دېدى. بولمايدىغان بولدى. مەن ئەمدى تەرىپكە سەل يېقىنراق. مەن يۈز يۈز دەپ كەتمەيمەن، ئۇنىڭ باشقا ئالىم بار دېمەكچى. ئەقرەب شۇكى دېيىلگەن ئىجاز ۋە ئىتناب ۋە مۇساۋات، يەنى ئىجاز، ئىتناب، ئىختىسارنى تونۇشتا نېمە بولغان دېيىلگەن مەقبۇل. يەنى بولغانلار ئۆلىمالارنىڭكى نەزىرىدىكى مەقبۇل بولغان نەرسە، مەن ئىبارەتنىڭكى يوللىرىدىن، مانا مۇرادنى نېمە قىلىشتا؟ ئادا قىلىشتا. يەنى مۇتەكەللىم ئۆزىنىڭكى مەقسىتىنى ئادا قىلىدىغان بىر يوللار بار. شۇنداقمۇ ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى مەقسىتى، كۆڭلىدىكى نەرسىنى ئاغزى دېيىش قىلغان بىر ئىپادىلەشكە بىر ئادىتى بار. بىر نېمىسى بار، ئۇنىڭدا بىر يولى بار. مانا مۇنداق ئادا قىلىڭ، يا ئىسىم پائىل، يا ئىسىم مەپئۇل، ياكى جۈملە ئىسمى، ياكى پېئىل، يا كەلتۈرۈڭ دېگەن بىر يول بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ يولدىن شۇ مەنى مۇرادنى، مەقسەتنىڭ ئۆزىنى ئادا قىلىشلىق بولغان يولنىڭكى ئۆزىدىن مەقبۇل بولغان گەپ نېمىدۇر ئۇ؟ شۇ مەقسەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئەسلى شۇ مەقسەتكە لايىق بولغان لەپزى بىلەن نېمە قىلىش؟ ئادا قىلىش. بۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك نېمە؟ يەنى ئۆزى دېمەكچى بولغان گەپنىڭ ئۆزى، كۆڭلى گەپنىڭ ئۆزىنى شۇ ئادەم ئاشۇ شۇ كۆڭلى ئۇقتۇرغۇدەك بىر لەپزىنى ئىشلىتىش ئارقىلىق، ئاشۇ لەپزىدە كۆڭلىدىكى نەرسىگە لايىق بولغان، باراۋەر بولغان گەپنى ئادا قىلىش. شۇ ئادا قىلسا بولدى ئەمدى. ياكى ناقىسراق، شۇ ئۆزى دەۋاتقان، كۆڭلى كۆچۈرۈۋاتقان ئاشۇ نەرسىدىن سەل كەمرەك بىر شەكىلدە نېمە قىلىش، ئۇنى ئادا قىلىش. قانداق؟ كۆڭلىدە بىر مۇنچە گەپنى قىلىدۇ، لېكىن بۇ ئادەم ئىپادىلەشتە سەل ئۇنى ھەممىسىنى ئەمەس، ئۇنى سەل قىسقا گەپنى شۇ نېمە قىلىپ قويۇش، ئۇنى ئادا قىلىپ قويۇش. بۇ نېمە ئۇ؟ مەقبۇل مۇشۇ. ياكى بولمايدۇ. ئەمما ناقىسكى، ئۇ ناقىسنىڭ ئۆزى بەك ئۇققىلى بولمىغۇدەك ئەمەس، ۋاپا قىلغۇدەك. ئانداق بىر ناقىسقا ۋاپا قىلغۇچى ئۇ ناقىس. نېمىگە؟ ئۆزىنىڭ مۇرادىغا. يەنى كەمچىل گەپ قويدۇم دېگەن گەپنىڭ ئۆزى، مۇرادىنى ئۇقتۇرمايدۇ ئەمەس، مۇرادىغا راست ۋاپا قىلغۇدەك بىر شەكىلدە سەل كەمرەك گەپ قىلىپ قويىدۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىش، ئۇنىڭغا ئادا قىلىش. بۇ مەقبۇل. ياكى بولمايدۇ. شۇ ئەسلى مەنىنىڭ ئۆزىنى مانا ئادا قىلىشتۇر. نېمە بىلەن؟ بىر لەپزى بىلەنكى زىيادە ئىدى. بۇ لەپزى شۇ نېمىگە؟ مۇرادىغا. ئۆزىنىڭكى نىيىتىگە، دېمەكچى بولغان، ئىرادە قىلغان نەرسىنىڭ ئۆزىگە بۇ گەپنى ئۆزى سەل نېمە؟ ئىككى ئېغىز يا ئۈچ ئېغىز بىر قانچە گەپ زىيادە، ئەمما زىيادە بولۇشى نېمە ئۈچۈن؟ بىر پايدىسى بار. بىكار بىكار ئەمەس. بىر پايدىنىڭكى جەھىتىدىن بۇ ئادەم ئەسلى مەقسىتى ما دېمەكچى، ئەمما بۇنى قوشۇپ يەنە بىر گەپ دەپ قويىدۇ. دېيىش نېمە ئۈچۈن؟ چۈنكى دېگەن ئادەم ئا يەردە بىر مەقسەتنى كۆزلەپ دەيدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا نېمە بولىدۇ؟ ئىتناب بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىتناب دەيمىز. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئۆلچەمگە چۈشكەن بولسا، مانا بۇ بۇلغارلار ئۆلىمالىرىنىڭ نەزىرىدىكى مانا ئىتناب، ئىجاز، مۇساۋاتنىڭكى مەقبۇل بولۇش تەرىپى مانا مۇشۇ. مانا مۇشۇنداق تەرىپ قىلساق بولدى مانا. ئۇقۇلمايدىغان ئىشچۇ يوق دەيدۇ ئەمدى. واحترز بواف عن الإخلال. ئەمدى مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ ئىتناب، ئىجاز، شۇنىڭدەك مۇساۋاتنىڭكى بۇ يەردە تەرىپى، مانا مەقبۇل بولغان تەرىپى مۇشۇ دېدى. مانا مۇشۇ دەپ، شۇ ئادەم ئۆزىنىڭ كۆڭلىدىكى نەرسىنى ئۆزىنى شۇ لەپزى بىلەن ئاشۇ ۋاپا قىلغۇدەك، ئاشۇ ئوخشىغۇدەك دەرىجىدە ئادا قىلغان بولسا، ئۇ چاغ نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئىختىسار بولىدۇ. ئەمما ئۇ گەپنىڭكى ئۆزى مانا ئوخشاش بولغان بولسا باراۋەر بولىدۇ. ئەگەر ئۇ گەپنىڭ ئۆزى سەل ئۇنىڭدىن نىيىتى قىلغان نەرسە سەل قىسقىراق گەپ قىلىپ ئۇقتۇرغان بولسا ۋاپا قىلىدۇ، ئەمما بۇ نېمە بولىدۇ؟ ئىختىسار بولىدۇ. ئەمما بىر پايدىنى دەپ، ئەسلى كۆڭلى مانا دېمەكچى، ماقام شۇنى تەلەپ قىلماقچى. ئەمما بۇنى قوشۇپ يەنە بىر گەپنى قوشۇپ قويىدۇ. قوشۇپ قويغاندا بۇ نېمە بولىدۇ؟ ئىتناب بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى ئىتناب بولىدۇ. ئەمما بۇنى تەرىپ قىلدى. تەرىپ قىلغاندىن كېيىن بۇ يەردە مۇسەننىپ رەھمەتۇللا ئېھتىراز قىلىندى، ساقلاندى. مۇسەننىپنىڭكى ۋاپىن دېگەن گېپى بىلەن ئىخلالدىن ساقلاندى. يەنى شۇ مۇتەكەللىمنىڭكى مۇرادى ئاشۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئاشۇ سەل قىسقىراق گەپ قىلىدۇ، ئەمما ۋاپا قىلىدۇ دېدۇق. ئەمدى ۋاپا قىلىدۇ دېگەندىن كېيىن، ۋاپا دېگەن گەپتىن شۇ گەپنى ئادا قىلىش جەريانىدا تەسىر يەتكۈزىدىغان، يەنى بۇزۇۋاتىدىغان بۇنداق بىر نەرسە بولسا بولمايدۇ. مەسىلەن، ما گەپنى مەن نېمە قىلدىم؟ ما گەپنى دېمەكچى، ئەمما قىسقارتىپ دەيمەن. ئەمما بۇ گەپنىڭ ئۆزىنى، ئا گەپنىڭ ئۆزىنى قايتىدىن بۇزۇۋاتىدىغان، ئۇنى ئۇقتۇرالمايدىغان بۇنداق بىر نەرسە بولسا ئۇچۇپ بولمايدۇ. مەسىلەن، نېمە؟ يۇقىرىدا دېگەندەك تەقىد مەنىۋى، تەقىد لەپزىي. بۇ نېمە؟ گەپنى قىسقارتىمەن دەپ، ئۇ نەھۋىي قائىدىلىرىگە، ئاندىكى سەرپ قائىدىلىرىگە زىت قانۇندىكى گەپنى تۈزەپ، مۇپتىدانى باشتا كەلتۈرسە، ئاخىرىدا ئىككىسى بىر يەرگە كەلسە، ئۇ يەردە، بۇ يەردە ئايرىۋېتىپ، مەن مۇشۇنداق قىلىپ قويۇپ، گەپنى قىسقا قىلغان بولدۇم دېسە، ئۇنى نېمە دېمەيمىز ئۇنى؟ ئۇنى مەقبۇل دېمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن دېمەيمىز. مەسىلەن، نېمە دەپتۇ؟ والعيش خير في ظلال النوق ممن عاش كدا دەپتۇ. ياشاش ياخشىدۇر. مانا نۇك نېمىسىدە؟ سايىسىدا. نۇكنىڭكى نېمىسىدە؟ سايىسىدا ياخشىدۇر. ئاندا بىر كىشىدىكى تۇرمۇش كۆچىدۇ ئۇ ئادەم جاپا تارتىپ. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ گەپنىچۇ دەپتۇ. بۇ گەپنىچۇ نېمە قىپتۇ بۇ يەردە؟ نۇك. يەنى تۇرمۇش ئەخمەقلىقنىڭكى سايىسىدا مانا ياشاپ تۇرمۇش كۆچۈرۈش جاپا تارتقاندىنمۇ ياخشى دەپتۇ. جاپا تارتىپ مۇنداق قىلغاندىنمۇ ياخشى دەپتۇ. بۇ گەپنىڭ ئۆزى بۇ شائىر ئۆزىنىڭكى دېگەن مەقسىتىگە ۋاپا قىلماقلىق. تەسىر قىلىپ قويۇق. بۇ يەردە ئاياغ مۇتەئەللىق بولغان، ئانى ئۇقتۇرىدىغان بايان بىر نەرسىگە چۈشۈرۈپ قويۇقلۇق. ئۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە تۇرمۇش دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە تۇرمۇش دېمەكچى؟ ياخشى تۇرمۇش دېگەن گەپ. ياخشى تۇرمۇش دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغان خەيرنىڭكى ئاخىرىدا قىسقارتىمەن دەپ، ما، ئەيشنىڭكى ئاخىرىدا ئەن نائىم چۈشۈرۈۋاتقان گەپ. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن ھەر قانداق تۇرمۇش دېگەن گەپ بولدى. ئېلىپلام جىنسى بولغاندىن كېيىن، ھەر قانداق تۇرمۇش دېگەن بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئىچىدە جاپا تارتىپ كىرىدىغان قىلىدىغان تۇرمۇش، باشقا تۇرمۇش ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۆز ئىچىگە ئالغاندىن كېيىن ما گەپنىڭ ئۆزى شۇنى دېمەكچى. بۇ ئادەم ئاشۇنى دېمەكچى. ياخشى تۇرمۇش، جاپا تارتقان تۇرمۇشتىن ئەخمەق بولۇپ، ھېچنېمە بىلمەي مۇشۇنداق ياشىغان ياخشى دېمەكچى. لېكىن ما گەپ ئۇنىڭغا ۋاپا قىلمىدى. ئاندىن كېيىن، وفي ظلال العقل دېگەن گەپ. ئەمدى مەن بۇ يەردە ياخشى تۇرمۇش، يەنى ئوبدان تۇرمۇش ياخشىدۇر. مانا ئەخمەقلىكنىڭ سايىسى ياخشىدۇر. شۇنىڭدىن كېيىن تىرىكچىلىك قىلغاي ئۇ ئادەم جاپا تارتىپ، نېمىنىڭ سايىسىدا؟ ئەقىلنىڭ سايىسىدا. ۋاي، مەن ئەقىل ھوشۇم جايىدا دەپ ئولتۇرۇپ، جاپا تارتىپ، مۇنداق بىر تۇرمۇش كۆچۈرگەندىن، ئۇ ئادەم نېمە دېمەكچى؟ ياخشى تۇرمۇش قىلىمەن دېسە، ھېچنېمە بىلمەي، مۇغەمبەر بولۇپ، دۇنيا ئىشىنى كارى بىلەن يوقۇپ، مۇشۇنداق ياشىسا، بۇ ياخشى دېمەكچى. لېكىن بۇ شائىرنىڭكى ما گېپىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ مۇرادىغا رىئايە قىلمايدۇ. بۇ ئىختىسار قىلدىم دەپ، ئىختىسار قىلىپ، ھەددىدىن زىيادە قىسقارتىۋەتتى. ئايەت مەۋسۇپ، نېمە، سۈپەت ئۆزىنى ھەزىپ قويۇۋەتتى. ئۇنىڭدىن كېيىن مىممەن ئاشە كىددا دېگەن ئاشەدىكى نېمىنى چۈشۈرۈۋەتتى؟ پى زىلالىل ئەقلى دېگەن گەپنىڭكى ئۆزى، زەرپنىڭ ئۆزىنى نېمىنى قىلىۋەتتۇق بۇنى؟ چۈشۈرۈۋەتتۇق. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن بۇ مەقسەتنىڭ ئۆزى، ما گەپنىڭ ئۆزى، مۇتەكەللىم بولغان شائىرنىڭ مەقسىتىگە ۋاپا قىلالمىدى. مەن بۇ نېمە ئەمەس بۇ؟ مەن بۇ گەپنىڭ ئۆزى، مەن بۇ ئىختىسارچۇ ئەمەس. بۇ نېمە؟ بالاغەت ئەمەس بۇ گەپنىڭ ئۆزى دەيدۇ. ئەمدى ۋە بى پائىدەتىن. ۋە ئىختىسار قىلىندى. يۇقىرىدا پائىدەتىن دېگەن گەپنى قوشتى ئايەتتە، تەرىپنىڭ ئىچىدە. نېمە؟ مۇسەننىپ. ياكى شۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ دېگەن مەقسىتىگە سەل ئۇششۇقراق بولىدۇ. ئۇششۇقراق بولۇش نېمە بىلەن بولىدۇ؟ بىر پايدا بىلەن دېدى. پايدىسى بولسا بولمايدۇ. بىر پايدا بىلەن ئۇششۇق گەپ قىلىدۇ. ئاندىكى بالاغەتلىك بولىدۇ. ئاندىكى بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىتناب بولىدۇ دەيدۇ. ئىتناب دېگەن گەپ پايدىسى بار، ئۇزۇن دېگەن گەپ. مانا مۇشۇ گەپ بىلەن ئېھتىراز قىلىپ چىقىرىۋېتىلدى ئۇزارتىشتىن، پايدىسىز ئۇزارتىشتىن. تەتۋىل، يەنى نېمە قىلىش؟ پايدىسىز، ئۇنى ئايا ئىكەن، ھېچقانداق پايدىسى يوق. ئۇنى ئۇققىلى بولمايدۇ دەيدۇ. بۇنداق بىر گەپنى ئۇنى چىقىرىۋاتتۇق. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان، ۋە ئەلقا قەۋلۇھا كەزىبەن ۋە مەينەن دەپتۇ. تاشلىدى بۇ ئادەم بۇ ئايالنىڭكى سۆزىنى يالغان ۋە مەينە بولغان ھالەتتە تاشلىۋەتتى دەپتۇ. ئەمدى كەزىبەن دېگەن نېمىگە؟ بۇ يالغان دېگەن گەپ. مەينەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ يالغان دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ۋاۋ ھەرپىدە مەينەن مەتۇپ، كەزىبەن مەتۇپۇن ئەلەينىگە ئەكېلىشتە بۇ يەردە ھېچقانداق بىر پايدا يوق. ئەمدى مەينەننىڭكى كېزىپ بولغانلىقىنى جىق ئادەم بىلمەيدۇ. كېزىپ يالغان دېگەن گەپنى بىلدۈرىدىغانلىقىنى. لېكىن كېزىپنىڭ ئۆزىنى جىق ئادەم نېمە قىلىدۇ، بۇنى بىلىدۇ. ئەگەر بىز بۇ چاغنىڭ ئۆزىدە ۋە مەينەننىڭ ئۆزىنى ئەتىپ تەپسىر دېسەك، ئەتىپ تەپسىر دېگەن نېمە گەپ؟ ئەتىپ تەپسىر دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىقى گەپ سەل مۇجمەلتى، مۇبھەمتى، ۋادىن كېيىن كەلگەن ما كەلىمىنىڭكى ئۆزى يۇقىرىقى گەپنى ئىزاھلاپ بەردى دېسەك بولاتتى. لېكىن ئۇنداق ئەمەس. ئەگەر بۇنىڭ ئورنىغا ۋە ئەلقا قەۋلەھا مەينەن ۋە كەزىبەن دېگەن بولسا، ئۇ چاغدا پايدا بولاتتى. مەينەننى جىق ئادەم يالغان دېگەن گەپنى شۇ بىلمەيدۇ. بىلمىگەندىكىن ما كەزىبەن مەينەننى ئىزاھلاپ بەردى، ئەتىپ تەپسىر بولدى دېسەك پايدا بولاتتى. ئەمما قانداق قىلىپ بۇنىڭدا كەزىبەننىڭ بېشىغا مەينەننى كېيىن ئەكىپ قويدى. بۇنى ئەكىلىش ھېچقانداق پايدىسى يوق. ھېچقانداق نېمىسى ئۇنىڭكى پايدىسى يوق. ھەم مەينەننىڭكى كېزىپ دېگەن ماندىغىراق يالغاننى، ما مەين دېگەن ماندىغىراق بۆھتاننى دەيدىغان گەپ يوق. ئەينەن شۇنى ئۇقتۇردى. ئەينەن شۇ ئۇقتۇردى. ۋە ئىلا پائىدەتىن دېگەن گەپ بىلەن ئىختىزار قىلىندى. ئەنىل ھەشۋىل مۇپسىد دېگەن ئەنى تەتۋىلگە ئەتىپى. ۋە ئىلا پائىدەتىن دېگەن گەپ بىلەن چىقىرىۋېتىلىندى بىر ھەشۋى كالامنى. يەنى ئۇششۇق ھەشۋى دېگەن گەپ، ئەسلى بىر كىيىمنىڭكى ئىچىگە، مۇشۇ يوتقانۇ، پاختا چاپان، ئىشتاننىڭكى ئىچىگە، پاختىنى تىققانلىقنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئىچىدىكى، پاختا، خورمىنىڭكى يوپۇرماق بىر نەرسە كېرەكلىرىنىڭ ئۆزىنى، ئىچىگە تىققان ھەشۋى دەيدۇ. ھەشۋى دەيدۇ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ بىر ئۇششۇق كالام. يەنى زىيادە بىر كالامكى، ئۇ نېمە؟ بۇزغۇچىدى. يەنى پايدىنىڭ سەۋەبى بىلەن ئاندا ئۇششۇق گەپ قويغان بولسا، ئۇ ئۇششۇق گەپ قىلىدۇ، ئەمما بىر پايدىسى بار دېدى. دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مانا قانداق گەپنى، ئۇ گەپ ئۇششۇق، ئەمما ئۇ يەردىكى گەپنىڭ ئۆزى بۇزۇۋاتىدۇ. مەزمۇن نېمە قىلىدۇ؟ بۇزۇۋاتىدۇ. بۇنداق گەپنى نېمە قىلدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئېتىراز قىلدۇق. بۇ نېمىنىڭ ئىچىگە كىرمەيدۇ؟ ئىتنابنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ ئىتنابنىڭ ئىچىگە كىرمەيدۇ. مەسىلەن، نەداغا ئوخشاش. نەدا دېگەن نېمە؟ بۇ يەر شەبنەم، يۆل دېگەن مەنىدە. مانا بۇ يەردە شەبنەم، يۆل دېگەن مەنىدە ياكى مەجلىس دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندا شائىردىكى، ۋەلا فىززا، ۋەلا فەززا فىھا لىششەجائەتى ۋەننەدا، ۋە سەبرۇل پەتا لەۋلا لىقائۇش شۇئۇبى دەپتۇ. يوق، بۇ دۇنيادا پەزىلەت يوق. يەنى ما ئادەم بەك كاتتا ئىكەن، ئۇلۇغ ئىكەن دەيدىغان مۇنداق بىر ئىش يوق. نېمىدە؟ باتۇرلۇقتا. شۇنىڭدەك ئۆلۈمدە دەيدۇ. مەسىلەن، نەدا ياكى مۇشۇ بىر نەرسە بېرىشتە، بۇنىڭدا نېمە يوق؟ ھېچقانداق بىر ئېھسان قىلىپ بىر نەرسە بېرىشنىڭ ئۆزىدە بىر نەرسە ھېچقانداق بىر پەزىلەت يوق. ۋە شۇنىڭدەك يىگىتنىڭكى سەبرى قىلىشتا ھېچقانداق بىر پەزىلەت يوق. پەقەت نېمە بولمىسا، خەلق بىلەن ئۇچقۇچ بولمىسا. خەلق بىلەن ئۇچقۇچ بولمىسا، ھەرقانچە بۇ ئادەم باتۇر بولۇپ كەتسىمۇ، ئۆز-ئۆزىگە باتۇرلۇق قىلىپ، ئۇ نېمە بىلەن بىلىدۇ باتۇرلۇقنى؟ ھە، خەقنى ئارىلاشسا، ئاندىن كېيىن خەقنى بىر قانچە قېتىم مۇسابىقىگە چۈشسە، ئاندىن ئۇتسا، ئاندىن باتۇر بولىدۇ. شۇنىڭدەك، مانا ما يىگىت بەك سەبرى چىداملىق كىشى ئىكەن دېيىش ئۈچۈن بىز ئۇ ئادەمنى ئۆزلۈكىدىن بىكار مۇشۇنداق تۇرسا قىلالمايدۇ، ئۇنىڭ پەزىلىتى قەيەردە ئاشكارا بولىدۇ؟ خەق بىلەن ئارىلىشىپ، خەقنى مۇشۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشۇنداق قىلغان ۋاقتىدا ئۇنىڭ چىداپ، ئۆزىنىڭ مەيدانىدا مۇستەھكەم تۇرۇپ، ئاندىن كېيىن شۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ ھەرىكەت قىلسا، ئاندىن كېيىن سەبرى پايدىسى بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن باتۇر بۇ چاغدا چىقىدۇ. بولمىسا ھەممىسى بۇلۇڭ كىرىۋېلىپ، ئۇ چاغدا ئارىلاشماي، مەن باتۇردۇم، مەن دېگەن بەك چىداملىق كىشى دەۋاتسا، ھېچقانداق پايدىسى يوق. شۇنىڭدەك ئۆلۈم. ئۆلۈم دېسەكمۇ، ئۆلۈمنىڭكى خەق بىلەن ئارىلىشىپ ئۇقماي، ئۇقۇلمايدۇ. ئۆلۈمنىڭ ھېچقانداق پەزىلىتى يوق. ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئۇنداق بولغاندىن كېيىن بىر نەرسە بېرىش، ئېلىش ياكى ئۆلۈم دېگەن گەپنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ھېچقانداق تەسىرى يوق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ ئادەم خەلق بىلەن ئارىلىشىشنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكى بۇ يەردە ئىپادىلەش بولىدۇ. ئىپادىلەش بولغاندىن كېيىن ئاپىرىپ بۇ يەردە باتۇرلۇق بىلەن سەبرىدىن ئىبارەت بولغان نەرسە توغرا قىلدى. لېكىن بۇ ئادەم بۇ گەپنى بۇ يەردە نەدا دېگەن گەپنى ھېچقانداق ئالاقىسى يوق. يەنى بىر ئادەمنىڭ پەزىلەت بولۇشىغا بىر ئالاقىسى يوق. يەنى ئۆلۈم ياكى نېمە قىلدى، بىر شەبنەم دېگەن گەپنىڭكى ئۆزى ھېچقانداق ئالاقىسى يوق. بۇنىڭ ھېچقانداق تەسىرى يوق. ئۇنداق بولغاندىكىن پايدىسىز بولغان گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئەن نەدانى بۇ يەردە ئوشۇق قىلىپ قويدى. ئوشۇق قويغاندىن كېيىن ما گەپنىڭ ئۆزى نېمە دېمەيمىز ئۇنى؟ ئىتناب دېمەيمىز. بۇزۇق كالام بۇ. بالاغەتلىك ئەمەس بۇ كالام. بەلىغ ئەمەس دەيمىز ئەمدى. بۇنى نېمە دېگىلى بولمايدۇ، بۇنىڭ ئۈستىگە گەپ قىلمايمىز. ئەمدى ۋە غەيرىل مۇفسىدى. غەيرىل مۇفسىدى نېمە؟ غەيرىل مۇفسىدى دېگەن ئەل مۇفسىدىگە ئەتىپى. ۋەيلا ئېھتىراز قىلىندى پائىدەتىن دېگەن گەپ بىلەن بىر ئوشۇق، ھەشۋ دېگەن بىر ئوشۇق گەپتىنكى بۇزغۇچى ئەمەس. يۇقىرىدا نەدا بۇزۇۋەتتى. ئىككىسى ئوتتۇرىغا كىرىپ. ئەمدى بۇزمايدىغان بىر ئوشۇق گەپ بار. بۇنىڭدا نېمە ئېھتىراز قىلىندى؟ ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، بىز ئۇنى ئىتناب دېمەيمىز، دەيدۇ. نېمىگە ئوخشاش؟ بىر شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. ۋە ئەئلەمۇ ئىلمەل يەۋمى ۋەل ئەمسى قەبلەھۇ دەپتۇ. ئۆزىنى داڭلاپ. نېمە دەپتۇ؟ مەن دېگەنچۇ بىلىمەن، بۈگۈنكى كۈندىكى ئىشلارنى، بۈگۈن بولغان ئىشلارنى بىلىمەن دەپتۇ. ئۇ توغرا. ۋە شۇنىڭدەك تۈنۈگۈنكى، ئەمسى دېگەننى ئەتە. ئەتىدىكى ئىشنى بىلىمەنكى، نېمىدىن ئىدى؟ ئاشۇ بۈگۈنكى كۈننىڭكى ئالدىدا ئىدى. يەنى بۈگۈنكى كۈننىڭكى ئالدىدىكى بولغان تۈنۈگۈنكى ئىشنىڭكى نېمىنى بىلىمەن، ئۇنى بىلىمەن دەپتۇ. ئەمسى دېگەن مەن تۈنۈگۈن، ئۆتۈپ بولغان كۈن. ئۇنداق بولغاندىكىن ما يەردە قەبلەھۇنى ئەكەلدى. ئەمسى دېگەن مەن تۈنۈگۈن، بۈگۈنكى كۈننىڭ ئالدىدىكى كۈن. قەبلەھۇنى ئەكېلىشى بۇ يەردە ھېچقانداق نېمە يوق بۇ يەردە. بىر نېمە يوق بۇ يەردە. بىر پايدا يوق. لېكىن بۇ قەبلەھۇنىڭكى ئۆزى ما گەپنى نېمە قىلمايدۇ، بۇزمايدۇ. بۇزمىسىمۇ، لېكىن قەبلەھۇ دېگەن گەپ ئا گەپنى ئۆزى تەكىتلەيدۇ. نېمە قىلىدۇ ئۇنى؟ تەكىتلەيدۇ. نېمىشقا؟ ئەمسى دېگەن تۈنۈگۈن دېگەن گەپ. ئۇنداق قەبلەھۇ بۈگۈنكى كۈننىڭكى ئالدى دېگەن گەپ، يەنى تۈنۈگۈن دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ چاغىڭىزدا؟ بۇ تۇرسۇن. مۇشۇنداق ئوشۇق بولۇپ قالسىمۇ بۇزمايدىغان جۈملىنىڭ مەزمۇنىنى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنىمۇ ئۇنى ئىتنابچۇ دېمەيمىز. بالاغەتنىڭ ئىچىدىن چىقىرىۋەتتى. مۇشۇنى ساقلىنىش كېرەك دەيمىز دەيدۇ. ئەمدى مۇساۋات. مۇساۋات دېگەن نېمە دەيدۇ ئەمدى؟ ئەيەردە ئادەم دېدى، مۇساۋات دېگەن مۇساۋىل لەھۇ دېدى. مۇساۋىل لەھۇ. يەنى بىر ئادەم، شۇنداقمۇ بىر ئادەم ئۆزىنىڭكى مانا شۇ بىر مەزمۇننى، بىر مەنىنى ئىپادىلەيدىغان يوللار ناھايىتى جىق. شۇنىڭكى ئىچىدىن شۇ مەقسەتنى ئۆزىنى، ئۆزىنىڭكى مەقسىتىگە مۇۋاپىق بىر شەكىلدە ئادا قىلىپ دېگەن بولسا مۇساۋى بولدى. مۇساۋى بولغاندىن كېيىن قاۋۇ ئوخشايدۇ دېسە، مۇساۋى. ئاللا تائالانىڭكى، ۋەلا يەھىقۇل مەكرۇ سەييۇ ئىللا بىئەھلى دەپتۇ. بۇ نېمە؟ ئاشا ئاللا تائالانىڭكى مەقسەت مۇرادىغا ما گەپنىڭ ئۆزى مۇۋاپىق. نېمە دېگەن گەپ بۇ؟ مانا لايىق بولمايدۇ ھىيلىمىكەر خاتا ئىشقا پەقەت ئۆزىنىڭ ئەھلىگىچۇ چۈشىدۇ دەپتۇ. يەنى كىم يامانلىقنى ئويلىسا، يامانلىق شۇ ئادەمگە يېتىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن كىم مۇشۇنداق ئەسكى قىلىقنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ھىيلە ئىشلىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىش ئۆزىنىڭ ئەھلىگە، يەنى ئاشۇ ئىشنى پەيدا قىلغان، پىلانلىغان ئادەم ئۆزىگە يېتىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن بۇ گەپنىڭ ئۆزى، يەنى ھەر قانداق بىر ئادەم بىر يامانلىقنى ئويلاپ قالغان بولسا، شۇ ئويلاشنىڭكى يامانلىق ئۆزى شۇ ئادەم يېنىپ كېلىدۇ دېگەن گەپ شۇتى. ئانداق بۇ ئايەتنىڭ ئۆزى شۇ مەقسەتنى ئەينەن شۇ نېمە قىلدى بۇ يەردە؟ بىلدۈردى دەيدۇ. يەنە ئاللا تائالا يەنە ئۇ شائىرنىڭ فإنك كالليل الذي هو مدرك وإن خلت أن المنتهى عنك واسع دەپتۇ. جەزمەن سەن كېچىگە ئوخشاش. كى ئۇ كېچە مېنى تاپقۇچىدۇر. مەن ھازىر مەن كۈندۈز تۇرۇۋاتىمەن. ئەنە بۇنىڭدىكى جەزمەن كېچە كېلىدۇ. سەن مۇشۇنىڭغا ئوخشاش. سەن مەندىن نېمە قىلمايسەن؟ مەندىن ئايرىلىپ كېتەلمەيسەن. ھە، شۇ مېنى كېچە تاپقاندەك مەنمۇ سېنى شۇ تاپىمەن. ئۇ قېچىپ كەتتىڭ، بىكار دەيمەن، تېپىۋالىمەن. ۋە ئەگەر خالىي بولساڭ، ۋە ئەگەر، ۋە ئىن خىلتۇ. ۋە ئەگەر خىيال قىلسام، شۇنىڭكى جەزمەن مۇنتاھا. مېنى قاچىدىغان، شۇ يىراق بولىدىغان جاي سەندىن نېمە بولسىمۇ، كەڭرى بولسىمۇ. سەن ئاشۇنداق، مېنى ئاشۇنداق خىيال قىلىپ، بۇنى قېچىپ كەتكەن ئۇ يەردە، بۇ يەردە دەپ، ئاشۇ ئۇقمايدىغان قېچىپ كەتسەڭمۇ، ئاشۇنداق قىلىپ كەتسەڭمۇ، لېكىن مەن سېنى ھامان نېمە قىلىمەن؟ كېچە قانداقكى مېنى تاپقاندەك، مەن كېچىنى تاپقاندەك سېنى تېپىۋالىمەن، دەپتۇ. دېگەندىكىن، يەنى بۇ ئادەم، ھېلىقى ئادەمنى نەگە قېچىپ كەتسەڭ، مەن سېنى تېپىۋالىمەن، تۇتۇۋالىمەن دېگەن گەپ. تۇتۇۋالىمەن دېگەن بولغاندىكىن، بۇ گەپنىڭ ئۆزىگە، مانا ما گەپنىڭ ئۆزى شۇنى ئىرادە قىلماقچى. شۇ نىيىتىگە ما گەپنىڭ ئۆزى نېمە بولدى؟ مۇۋاپىق بولدى. مۇۋاپىقچۇ بولدى. مۇۋاپىق بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ بۇنى مۇساۋاتچۇ دەيمىز. ئەمدى ئىجاز. ئىجاز دېگەن نېمە؟ ئىجاز دەيدۇ مۇسەننىپ، ئىككى قىسىم بولىدۇ. قىسقارتىش دېگەن گەپ ئىككى قىسىم بولىدۇ. بىرسى ئىجاز قەسىر. ئىجاز نېمە؟ قەسىر. ئايەت ئەمدى مۇساۋىنىڭ گېپى تۈگىدى. ئاندىن كېيىن ئەۋ ناقىسىن ئەنھۇ ۋاپىن دېدى. بۇ نېمە؟ ئىجازنىڭ مىسالى، تەرىپى. ئەۋ زايىدىن ئەلەيھى لىپايدە ئىتتاپنىڭكى نېمىسى ئۇ؟ تەرىپى بولدى. ئاندىن كېيىن شۇ ئىجاز كەلدۇق. ئىجاز نېمە ئىكەن؟ شۇ مەقسەت مۇرادقىنىڭكى ئۆزىگە، بۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدىكەن؟ سەل ئۇنىڭدىن سەل بىر ئىككى ئاز كام، ئەمما ئۇ گەپنىڭ ئۆزى مەقسەت مۇرادقا ۋاپا قىلىدۇ. مۇشۇنداق گەپنىڭ ئۆزىنى دەيدىغان بولدۇق، بۇنى ئىجاز دەيدىغان بولدۇق. ئۇنداق بولغاندىكىن شۇ ئىجاز ئىككى قىسىم بولىدۇ. بىرسى ئىجاز قەسىر. بۇ ئىجاز قەسىر ئاندا بىر كالام تۈركى ئەمەس، ئۇ ھەزىپ ئەمەس. ئۇنى قىلمايمىز ئۇندا، بىر نەرسە چۈشۈپ كەتتى دېگەنلىكچۇ ئەمەس. بىز قەسىرنى يۇقىرىدا ئوقۇپ بولدۇق. مەسىلەن، ۋەلەكۇم فىل قىساسى يا ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن ئايەتكە ئوخشاش. بۇ يەردە ۋەلەكۇم فىل قىساس دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋەلەكۇم خەبىرى مۇقەددەم، فىل قىساس جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ، قىساسۇن نېمە؟ مۇبتەدا مۇئەخخەر. بۇ جۈملە بىر جۈملە. بۇ بىر جۈملىنىڭ ئۆزىدە ھېچقانداق چۈشۈپ كەتكەن بىر نەرسە يوق. لېكىن بۇ گەپنىڭ ئۆزىمۇ ئىجاز، نېمە دەيمىز بۇنى؟ قەسىر دەيمىز. يەنى قىسقارتىش ئارقىلىق، مۇشۇنداق ئىلگىرى قىلىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق، قەسىر قىلىش ئارقىلىق، يەنى مانەسى ئۆتۈپ كەتمەيدۇ، يا مانا خاس دېگەن ئۇسۇلنى قوللىنىپ، شۇنى دېيىش ئارقىلىق ما گەپنى قىسقارتىۋاتىمىز دەيدۇ. نېمە دەيدۇ ئاللا تائالا بۇ ئايەتتە؟ سىل ئۈچۈن باردۇر قىساس ئېلىشتا ھايات بار دېدى. بۇنى ئويلاپ باققىلى مانا. ئاللا تائالا نېمە قىلماقچى؟ سىز ما دۇنيادا مەن ئەركىن، ھۆر، ئازاد، ئۆزەمنىكى دەپ ياشىماقچى بولسىڭىز، سىزگە قىلغان، سىزگە تاجاۋۇز قىلغان، سىزگە خىرىس قىلغان، مۇشۇنداق بۇلىغان، تالىغان، زېمىنىڭىزنى ئېلىۋالغان، ئاشۇنداق بىر دۈشمەن بولغان بولسا، سىزمۇ شۇنداق قىلالىسىڭىز، ئاندىن كېيىن ھايات كۆچۈرۈپ، سىزمۇچۇ ئەركىن، ئازاد ياشىيالايسىز دېگەن گەپ. بۇنى شۇ دېمەكچى. مەن مۇشۇ مەزمۇندا ئاللا تائالا ما يەردە قانچە گەپ بىلەن كۆرۈشتى، ئۇقتۇردى. ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دەپ. بۇ يەردە نېمە بىلەن بىلدۈردى؟ بۇ يەردە بىر، ئىككى، ئۈچ دانە كەلىمە بىلەن بىلدۈردى. ئۈچ دانە كەلىمە بىلەن. بۇ بىر كالام. بۇ بىر نېمە؟ كالام. بۇ نېمە؟ مۇسنەد، مۇسنەد ئىلەيھى بولغان نەرسىچۇ. فىل قىساس دېگەن مۇتەئەللىق. ئەمدى لەكۇم ھاياتۇن دېگەن مۇبتىدا خەبەر بولدى. خەبەر بولغاندىن كېيىن ئۇنىڭكى زىيادىسى بولغان مۇتەئەللىقاتنىڭكى قاتارىدا بولغان فىل قىساسنى كەلتۈردى. يەنى بۇ نېمىگە مۇتەئەللىق؟ يەنى خەبەر مۇتەئەللىق. خەبەر مۇتەئەللىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كالام بولدى. بۇ قىسقا بىر گەپ. ئەمما قىسقا گەپنىڭ ئۆزى، بۇ ئۆزى ئاللا ئىرادە قىلغان مەقسەت مۇرادنى ۋاپا قىلىدۇ. ۋاپا قىلىدۇ، لېكىن بۇنىڭكى ئىچىدە بىر نەرسە چۈشۈپ كەتكەن نەرسە يوق. بۇنى ئىجاز قەسىر دەيمىز، ئاۋۇ ما جاء ئىللا رەجۇل ئىللا زەيدۇن. ئىننەما زەيدۇن قائىمۇن دېگەنلىدەك، مانا مۇشۇنىڭچۇ ئۈستىدىچۇ بولىدۇ. بۇنداق بىر قەسىرچۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا دېسە مۇنداق. چۈنكى ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن گەپنىڭكى مەنىسى كۆپتۇر. لېكىن لەپزىسى نېمە؟ قىسقا. لەپزى قىسقا. 10 نەچچە ھەرپ بۇ. لېكىن بۇنىڭدا چۈشۈپ كېتىش يوق. ھەزىپ قىلغان ياكى پالان بىر نەرسە چۈشۈپ كەتتى دېگەن گەپچۇ يوق. شۇڭا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ئىجاز، ئىختىسار دەيمىز. ئۇنداق بولغاندىكىن سىز بۇنى ۋاي ئىجاز دەپ كەتتىڭىز. بۇنىڭكى يەنە بىر ئالاھىدە يېنى قانداق ئۇقىمىز دېسە، ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن گەپنىڭ پەزىلىتى، مانا ئارتۇق بولۇشى، ئاندا بىر سۆزگە بولغان ئىدى ئۇ سۆز ئۇ ئەرەبلەرنىڭ نەزىرىدە. ئەرەبلەرنىڭ نەزىرىدە بىر مۇشۇ قىساس ئېلىش توغرۇلۇق ھايات بار دېگەن گەپنىڭ ئۆزىدە بىر گېپى بار ئېقىۋاتقان. ئەڭ قىسقا دەپ داڭلاپ يۈرۈپ، بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان بىر سۆز يوق دەپ داڭلاپ يۈرگەن بىر سۆز بار. مانا بۇ سۆز ئۇلارنىڭكى دەۋاتقان سۆزىگە، نىڭكى ئۇ سۆزى نېمە دېدى؟ مانا مۇشۇ مەنادا ئەڭ قىسقا بولۇشى. مانا مۇشۇ مەنانى بىلدۈرۈشتە ئەرەبلەرنىڭ ئېقىۋاتقان گېپىگە مانا ئارتۇق بولۇشى، مۇشۇ گەپكە ناھايىتى نېمە بولۇشى، ئۇنى قىسقا بىر لەپز بىلەن ئۇقۇش بىلەن بولىدۇ، پەزىلىتى بۇ. مانا بۇ ئەرەبلەر ئېقىۋاتقان گەپ، دەۋاتقان گەپ قاتى، ئۇ گەپ، ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى. ئەرەبلەر مۇشۇنداق دەيدىكەن. يەنى ئۆلتۈرۈش، ئۆلتۈرۈشنى يوق قىلىدۇ دەيدىكەن. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى. مانا بۇنىڭدا مانا، دەيدۇ. مانا بۇ ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا قىساس ئېلىڭ، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرسە ھايات ياشايسىز دېگەن مەزمۇندا. ئا ئايەتمۇ شۇ. لېكىن ئا ئايەت بۇنىڭدىن نەچچە ھەسسە نېمە بالاغەتلىك. ما نېمە قىسقا مۇنداق داڭلاپ كەتسۇن، بۇ ئۇنىڭدىن سەل تۆۋەن. نېمىشقا؟ بۇنىڭكى ئارتۇق بولۇشى، مانا بىر نېمەسىنىڭكى ھەرپلىرىنىڭكى ئازلىقى بىلەنكى ئوخشايدۇ ئۇ. ئا سۆز، ئا ئايەتكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مەنىسى ئوخشىغان بولسىمۇ، لېكىن ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن گەپ 15مۇ شۇنداق. ئاۋۇ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن بۇ كالامنىڭكى ھەرپىنىڭكى سانى 13مۇ 14مۇ؟ بىر ئىككى ھەرپ كام. ما قۇرئاننىڭچۇ؟ قۇرئاننىڭكى بىر ئىككى دانە ھەرپى سەل ئاز، ئەمما ما ئەرەبلەرنىڭچۇ تۆت بەش دانىمۇ، ئۈچ تۆت دانە سۆزى نېمەمۇ ھەرپ زىيادە. زىيادە بولغاندىن كېيىن بولدى يەنە. ئا قىسقا، ما ئۇزۇنچۇ بولدى. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ كالت دەيمىز. ۋە شۇ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن گەپنىڭ پەزىلىتى، ئا ئەرەبلەر دەۋاتقان گەپكە، بىرسى ما ئايەتنىڭ ھەرپىنىڭ ئاز بولۇشى. بۇ. ئىككىنچىسى، ئوچۇق ئاشكارا كەلتۈرۈشى مەقسەتنى. مەقسەت نېمە قىلىش؟ ئۇنىڭدا ئوچۇق ئاشكارا كەلتۈرۈش. ئا، ئەرەبلەر نېمە دېدى؟ ئۆلتۈرۈش دېدى. ئۆلتۈرۈشنىڭكى ئۆزىدە قىساس دېگەن گەپچۇ يوق. ئۇنىڭ نېمە يوق؟ ئۇنىڭ قىساس يوق. ئەمما قۇرئانى كەرىمدىكى ئايەتتە ۋەلەكۇم فىل قىساس ھاياتۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بار؟ قىساس بار. قىساس ئالسىڭىز ھايات بار دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە نېمە قىساس؟ ئۆلتۈرۈۋەرسىڭىز بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. قىساس دېگەن گەپچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، ئا ئايەتنىڭكى ئۆزى مەقسەتنى ئوچۇق ئاشكارا دەپ بېرىشچۇ بار دەيدۇ. ۋە ۋەما يۇفىدۇھۇ دېگەن گەپ، يەنى نەسكە ئەتىپى. يەنى شۇ ئايەتنىڭكى ئەرەبلەرنىڭكى ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن گەپ ئارتۇق بولۇشى ئۈچىنچى پەزىلەتلىكى. ئاندا بىر نېمىسىگە پايدا بېرىدۇ، ئۇ نەرسىنى ھاياتۇندىكى تەنكىر. نېمە دېدى ئاللا تائالا؟ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دەپ، خەبەرنىڭكى ئۆزىنى نېمە كەلتۈردى؟ مۇبتىدانىڭ ئۆزىنى نەكىر كەلتۈردى. نېمە كەلتۈردى؟ نەكىر كەلتۈردى. نەكىر كەلتۈرۈش نېمە دېگەن گەپ؟ بۇ تەزىمدىن ئىبارەتتى. يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ سىلەر ئۈچۈن مانا قىساس ئېلىشتا كاتتا ھايات بار دېگەن گەپ. بۇ كاتتا ھايات دېگەن ئايەت، ئا گەپتە چىقامدا؟ ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن گەپتە يوق. نېمىشقا؟ مانا بۇ ئايەتنىڭ ئۆزى توسقانلىق جەھەتتىن ئاندا بىر نەرسە بېرىدىلەر ئۇلار ئۇ نەرسىگە، مانا بىر جامائەتنى ئۆلتۈرۈشتىن بېرىدى بىر ئادەمگە. بىر ئادەم قارشىلىقىدا. مانا ئەرەبلەر نېمە دەيدىكەن؟ بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، بىر قانچە جامائەت ئاپىرىپلا ھەممىنى ئۆلتۈرۈۋاتىمىز دەيدىكەن. بۇ نېمە قىلىدىكەن؟ بۇنى شۇ ئۆلتۈرۈۋاتىمىز دەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتە نېمە دەيدۇ؟ سىز شۇ ئادەمنى كىم ئۆلتۈرگەن بولسا، شۇنى ئۆلتۈرىسىز. ئۇ جامائەتنى ئۆلتۈرمەيسىز. بۇنىڭدا نېمە كاتتا ھايات بار دېدى. كاتتا ھايات بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا، بىر ئادەمنى قىساس ئېلىپ، بىر ئادەمنى ئۆلتۈرگەندە قالغان ئادەمگە نىسبەتەن قالغانلار نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ۋاي، مەن ئادەم ئۆلتۈرسەم، مېنىمۇ شۇ ئۆلتۈرگەن ئاسىدىكەن دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى قالغان ئىبرەت يۈزىسى بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇنى نېمە قىلمايدىغان گەپ، ئۆلۈمنىچۇ قىلمايدىغان گەپ. ياكى نەۋئىيەتنىڭكى نېمىسىنىچۇ ئىدى. يەنى بىر خىل نەۋئىي، يەنى بىر خىل ئۆلتۈرۈش. يەنى ما ئۆلتۈرۈش ھەر خىل بولىدۇ. ئۆلتۈر، ئۆلتۈر گېپى شۇنى بىلدۈرىدۇ. ئەمما ئايەت شۇ قىساس ئېلىش ھەققىدە ئۆلتۈرۈش دېگەن گەپ. ما ئۆلتۈرۈش دېسە، ئادەم ئۆلتۈرۈپتىكەن. بۇنىڭدىن ئىنتىقام ئېلىشنى ئۆلتۈرىمىز دەپ بۇ ئۆلتۈرۈش تۈرى بولغان بولدى. بۇنى نېمە قىلدى ئايەت؟ بۇنى شۇ بىلدۈردى. يەنى ھاسىل بولغۇچىدى ئۇ، نېمە؟ مەن ئۆلتۈرۈش نەۋئىسى مەقتۇل ۋە قاتىل، نېمە ئۈچۈن؟ مەقتۇل ئۈچۈن. مەقتۇل ئۈچۈن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ مەن قىساس دېگەن گەپ، ھە، مانىدىن مېنى ئالدىم، ئۆچ ئالدىم دېگەن گەپ بۇ، شۇڭا دېيدۇ. ۋە قاتىل ئۈچۈن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ھاسىل بولغان بىر خىل نېمە بار؟ ئۆلتۈرۈش بار، نېمە بىلەن؟ يېنىش بىلەن. ئاندىن كېيىن بۇنىڭدىكى قاتىل نېمە قىلىدۇ؟ ئۇنى يانىدۇ. ۋاي، مۇنداق قىلسام مېنىمۇ قىساس ئالىمەن دەپ ئۆلتۈرۈۋاتقان ئەمەسمۇ؟ دەيدۇ. بۇنى ئايەت نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنىچۇ ئۇقتۇردى. ئۇنىڭدىن باشقا، ۋاتتىرادىھى. شۇ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن ئايەتتىكى ئومۇمىي كۈللىي قائىدە بولۇشى. كۈللىي قانۇن بولۇشى. شۇڭا پۈتۈن دۇنيادا، ئىسلام دۇنياسىدا مۇشۇ قانۇن بار. ۋەلەكۇم نېمە دەيدۇ؟ فىل قىساسى ھاياتۇن دېگەن گەپ نېمە؟ ئومۇمىي قائىدە ئەمدى. ھەممە يەردە نېمە قىلىدۇ؟ مەن مۇسۇلمان بولمىغان ئادەم ھەممىسى ئاقىدىغان گەپ. ھەممە يەردە ئاقىدىغان گەپ. بۇ دەيدۇ. ۋە شۇ ۋەلەكۇم فىل قىساسى دېگەن ئايەتنىڭكى مەن خالىي بولغانلىق جەھەتتىن تەكراردى. ئەل قەتلۇ ئەنفال لىل قەتل نېمە بار؟ تەكرار بار. قەتل قانچە؟ ئىككى. ئايەتچۇ يوق، تەكرارچۇ يوق. ۋەينا شۇ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن شۇ ئايەتنىڭكى بىھاجەت بولغانلىق جەھىتىدىن مەھزۇپنى تەقدىر قىلىشتى. مەھزۇپ بۇ يەردە تەقدىر قىلىش ھاجىتىمىز يوق. ئەمما ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن گەپنىڭكى ئۆزىدە، بۇ يەردە نېمە بار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ يەرنىڭكى ئۆزىدە جەزمەن بىر نەرسىنى ئۇ يەردە تەقدىرچۇ قىلىشىمىزچۇ كېرەك. نېمە قىلىشىمىز كېرەك ئۇنى؟ تەقدىرچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۇنى نېمە بار؟ ئۇنى تەقدىرچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن ۋاقتىمىزدا نېمىنى تەقدىر قىلىمىز شۇ چاغدا؟ ئەل قەتلۇ قىساسەن لىل قەتلى، نېمە؟ ئەل قەتلۇ قىساسەن، ئەنفا لىل قەتلى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن ۋاقتىمىزدا ئەل قەتلۇدىن كېيىن ئاۋۇ ئەنفانىڭ ئىككىنى ئارىلىق قىساسنى تەقدىر قىلىشىمىز كېرەك. ئۇ چاغدا ئۆلتۈرۈش قىساس ئېلىنغانلىق جەھىتىدىن ئۆلتۈرۈش يوق قىلغۇچىدۇر. نېمىنى؟ ئۆلتۈرۈشنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە قىساس دېگەن گەپچۇ، ئۇ يەردىچۇ يوق. ئۇنداق بۇنىچۇ دېيىشچۇ كېرەك. ئايەتچۇ، ئۇ يەردىچۇ، ئۇ ئىشچۇ يوق، ئۇ يەردىچۇ بار. مانا بۇ دەيدۇ. ۋەينا مۇتابىقەت بولغانلىق سەۋەبى بىلەن. يەنە بىر ئەل قەتلى ئەنفا لىل قەتلى دېگەن گەپكە ۋەلەكۇم فىل قىساس ھاياتۇن دېگەن گەپنىڭكى پەزىلەت بولۇشى. مانا ئاشۇ ۋەلەكۇم فىل قىساسۇ ھاياتۇن دېگەن گەپنىڭكى ئاش مەقسەت مۇرادنىڭكى ئۆزىگە مۇۋاپىق نېمە قىلىشى ئۇنى بىلدۈرۈشى. نېمە قىلىشى ئۇنى، مەن نېمە قىلىشى ئۇنى، مەن ئاشۇنچە بىلدۈرۈشى. ئۇ چاغىمىزدا نېمە بولىدۇ ئۇ چاغىمىزدا؟ مانا يەنە بىرسى ھايات، يەنە بىرسى نېمە؟ قىساس. ھەر ئىككىلىسى بۇ نېمە قىلدى؟ ھاياتنى ئۆزى ئۇقتۇردى مۇتابىق جەھەتتە. ئەرەبنىڭكى ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ ئۇ مەقسەتچۇ ئۇقتۇرالمايدۇ. يەنى مۇۋاپىق نېمە قىلالمايدۇ؟ قىساس يوق ئۇ چاغدا. ئۆلتۈر، ئۆلتۈر دېگەن گەپ چىقىدۇ. بۇ چوڭ ئۇقتۇرالمايدۇ. ئەمما ما ئايەتنى نېمە قىلدى؟ ئۇنى ئۇقتۇردى. دەيدۇ ئەمدى. چۈنكى ئەل قەتلۇ ئەنفا لىل قەتلى دېگەن گەپنىڭ ئۆزى قىساس دېگەن گەپ يوق بولغاندىن كېيىن ئۇ يەردىكى مەقسەت مۇرادقا نېمە ئەمەس، ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. مانا مۇشۇ تەرەپتە مانا ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن دېگەن ئايەتنىڭكى پەزىلەت بولۇشى مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەت نېمە دەيمىز؟ ئىختىسار دەيمىز. ئىختىسار بولغان ۋاقتىمىزدا ئىختىسار نېمە ئەمەس بۇ؟ قەسىر دەيمىز بۇنى. ھەزىپچۇ ئەمەس. مانا بۇ ئەمەس. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.